پسنی ءَ حق دو تحریک ءِ نیمگا درقانونی ٹرالنگ ءِ ہلاپ ءَ فشریز کارگس ءِ دیما زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی مچی ءِ دیما تران کنان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ تیاب ءَ درقانونی ٹرالنگ برجاہ ایں، ہزارانی حساب ءَ ٹرالر ماہیگانی نسل کشی ءَ کنگا آں۔ ایشیا ترقیاتی بینک ءَ پاکستان ءِ معیشت ءِ سرا رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءَ معاشی شرح نمو ءُ مھکمیں گروتھ ءِ واستہ اصلاحات ایجنڈاہانی سرا عمل درآمد کنگ ہژدری ایں۔ رپورٹ ءَ اے ہم گوشگ بوتگ کہ پاکستان ءَ سال 2024 ءَ معاشی جیڑہانی دیمپانی کنگ کپیت۔ میان استمانی مالیاتی فنڈ ءَ پاکستان ءِ دیمروئی فریم ورک ءَ 15 پڑ ءَ پنچ مزنیں نزوریانی بنیاد ءَ کم ترین قرار داتگ۔ I am F ءَ کہ ہما پنچ مزنیں نزوریانی نشاندگی کتگ، آہاں چہ یکے ایش ایں کہ ہمک دیمروئی منصوبہ ءَ جتا جتائیں وزارت جوڑ کناں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ہندوستان گوستگیں بازیں دہکاں نشاندگی کوش ءَ ہوار ایں۔ ہندوستان ءَ جون 2021 ءَ لاہور ءَ ناشرکاری کاروائی کتگ۔ 2016 ءَ ہندوستانی را کمانڈر ءِ کلبھوشن دزگیر کنگ بوتگ۔ ہندوستانی کمانڈر ءَ پاکستان ءَ ناشرکاری ویلانی بابت ءَ منتگ۔ کیچ ءَ گورنمنٹ عطا شاد ڈگری کالج ءِ نودربرانی نیمگ ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی سہریں سلام پیش کنگ بوتگ۔ اے درگت ءَ نودربرانی مزنیں کساسے ءَ ہوار استاداں ہم بہر زرتگ۔ آہانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ اَنت۔ بینرزانی سرا مبارک قاضی ءِ شعر نبشتہ بوتگ اَنت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ کہ گوستگیں 5 سال ءَ حاکمی کنوکاں پہ بلوچستان ءِ مہلوک ءَ ہچی نہ کتگ۔ مئے جہدانی سبب ءَ بارڈر ءِ کار پچ بوتگ۔ بارڈر بلوچ مہلوک ءِ کار ءُ روزگار ءِ یکیں در ءُ وسیلہ اِنت۔ بارڈر ءِ بندش ہچ وڑا قبول نہ اِنت۔ کلات ءَ گوستگیں سال ءَ ہار ءِ سبب ءَ زاوکوار ءِ پل ءِ نوککاری ءِ کار انگت ءَ بندات نہ بوتگ۔ ہار ءِ سبب ءَ پل بازیں جاہ ءَ پرشت ءُ پروش اِنت۔ سیوریج ءُ گٹر ءِ آپ ءِ جم بوگ ءِ سبب ءَ بدبوئیں شنگ ءَ، چریشی سبب ءَ دمگ ءِ مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ اَنت۔ سبی ءِ سرکار ءِ نیمگ ءَ گران نہادی ءِ رد برجاہ اِنت۔ نگران سرکار ءِ آہگ ءَ گوں گران نہادی ءِ تہا گیشی اتکگ۔ تیل ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم روچ گیش بوان اِنت۔ گران نہادی ءِ گرودار کنگ ءِ واستہ پرائس کنٹرول کمیٹی ءُ انتظامیہ ہم بے سوب اِنت۔ اوستہ محمد ءَ کشت ءُ کشاری زمین ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ زمیندارانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کیرتر کنال ءِ شاخ ءَ آپ نہ رسگ ءِ سبب ءَ مئے کشت ءُ کشار تباہ اَنت۔ مارا لکھاں کلدار ءِ تاوان بوگ ءَ اِنت۔ دادو ءَ جدوجہد کمیٹی ءِ نیمگ ءَ گوزو لنک روڈ جوڑ کنگ ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گوزو لنک روڈ جوڑ کنگ ءَ مئے جنجال کم باں، بلے اے دگ ءِ جوڑ کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ ٹٹہ ءَ جیڑہانی ہلاپ ءَ عوامی تحریک ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ کالا باغ ڈیم ءِ شور بند کنگ، آپ ءِ دزی ءُ زمینانی نیلامی بند کنگ بہ بیت۔ زہرشانی کنوکاں بوگس مردم شماری ءِ ہلاپ ءَ ہم توار چست کتگ۔ جیکب آباد ءَ 3 سال پیسر کشگ بوتگیں ورنا ءِ کہول مردمانی ملزمانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ایس ایس پی آفس ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں زالبول ہم ہوار بوتگ اَنت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ نثار جاگیرانی مزاحمت ءِ سرا کشگ بوتگ۔ سیون تحصیل ءِ یونین کونسل جانگارہ ءِ جاہمنندانی بااثریں مردمانی ہلاپ ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مئے کشت ءُ کشاری زمینانی سرا قبضہ کنگ ءَ مارا بیہار دیگ بوگ ءَ اِنت۔ آ لوٹاں کہ مئے زمینانی سرا قبضہ کنگ بہ بیت۔ آئل ٹینکرز ایسوسی ایشن ءَ بلوچستان ءَ ہوار آزاد کشمیر ءُ دگہ دمگاں تیل ءِ سپلائی بند کتگ۔ تیل ءِ سپلائی ءِ بندش ءِ سبب ءَ تیل ءِ تنگی ءِ ودی بوگ ءِ گمان اِنت۔ آئل ٹینکرز ایسوسی ایشن ءَ لوکل 100 درسد ءُ اوور لوڈنگ 50 درسد گیش کنگ ءِ لوٹ کتگ۔ پیسرگیں قومی اسمبلی ءِ باسک علی وزیر اڈیالہ جیل ءَ چہ ضمانت ءِ سرا رہا کنگ بوتگ۔ علی وزیر ءِ سرا ترنول ءَ مچی کنگ ءِ سرا ایف آئی آرز درج کنگ بوتگ۔ علی وزیر ءِ سرا دو مقدمات تھانہ ترنول، یک تھانہ بہارہ کہو ءُ یک ایف آئی آر درج کتگ۔ تھانہ ترنول بہارہ کہو مقدمہ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ علی وزیر ءِ ضمانت منظور کتگ ات۔ ٹٹہ ءَ بائی سینٹر مکلی ءِ دیما ریک ءَ پریں ٹرک ءَ دگ کراس کنان ءَ یک ورنائے لگت داتگ۔ عرفان جوکیو نامیں ورنا نگیگیں جاوراں گوں سول اسپتال مکلی ءَ سر کنگ بوتگ۔ آئی اسپتال ءَ ٹپانی درد نہ سگتگ ءُ بیران بوتگ۔ بیران بوتگیں ورنا برف بہا کتگ ءُ وتی لوگ ءِ مردماں لاپ داتگ انت۔